نربع 26 حدار زتدالو على توزين حزلكم متيلكو بقدامነት አርእስተ ዜና አዛዝ ሰራዊት አሜሪካ ምስ ብርሃኑ ጁላ ተራኺቡን ተዘራሪቡን ንእማመ ሰላም ሱዳን ዝደፍአሉ ዘሎ ልኡኽ ትራምፕ ናይ ዝኾነ ፀግዒ ከም ዘይብሉ ገሊጹ ቱርክን ደቡብ ኮርያን ኣብ ኒውክለሳዊ ጻዕት ምትህባረን ከሕይላ ተሰማሚዐን አሜሪካ ላዕለዋይ ወታደራዊ አማኻሪ ናብ ካሪቢያን አምርሑ رئيس أخ كاتسلا بمدلاو زنبرت سبه بهيوته تصنيحة تبهيلو زي خبركم تخاتلتي أزين كالن زدهس الزينات هتزلكم متسألوخو كسامو داتام سايك تسألو عند حتتكو أبزا شانال دماه نايوترو تخاتلتن مخان سابسكرايب بمقار سدرانا نختكونو بخبري يعجمكم أزاز سراويت أمريكا مس برهانو جولا تراخيبون تزراريبون أب أديس أبابا مبصح زكايد العلواي أمريكاوي أزاز سراويت بزعبا كاي بحرن طلبات إثيوبيان كمزت تزراربه منغستاو معكنات زينا حبيرن أزاز زي أفريكا كوماند سراويت أمريكا زخونه جنرال داغفين أندرسن مس قدامي منستر أبي أحمد أب زكايدو زرب بزعبا زوبا وصطتا خمزت تزراربه اتمرح إثيوبيا أب إكس غتصوس فيروم جنرال أندرسن مس تقلالي ستاف سراويت إثيوبيا إيتا ماجور شوم فيدل مارشال برهانو جولا أب زكايدو لزبون نترا إثيوبيا بكاي بحرن أف دقة بحري كتركب تقربو زلا طلباتن كم زد تمايته اتتصبصب يتقسم ኢትዮጵያ በሰላም መንገድ ያፍ ደገ ባህር ክረክብን እትገብሮ ዘላ አገባብ ከም ዝድግፍ መግላጹን ሰራዊት ኢትዮጵያ አብዞጾ መግለጽ ይጠቂሱም አሜሪካዊ አዛዚ እዚ አፍሪካ ኢትዮጵያና በቀይ ባህር በመታው ዚያዳ ነሰላም ተዘባከት ሰረት ትኽእል ያይሉ ከም ዘአመን ገልጹ ክብል ሓቢሩሎም በወገን አፍሪካ ኮማንድ ይኹን ኤምባሲ አሜሪካ በአዲስ አበባ ግን ብዛዕባ ምብጻሕ ናይታ አሜሪካዊ አዛዚ ይኹን ዘካይዶ ዝርብ ዛጊት ዝወጽ ሓበሬታ የለን أورهن حسنتي أزيز تركب جنرال أندرسن مس نجرات زلو شركنة نمعبال نابز تفلاليار إذا كتماتات تأهجور مبصح كايت صنحيهم كلتيوم عزز تسراويت بزعبا قديات شبران زوباويت أتتان كمون كلتاوي متحجاز كمز تزرربون تجلسولهم አዲስ አበባ ፍደገ ቀይ ባህሪ ንምርካብ ነሙናን ሓያለ ዲፕሎማሲያዊ መንቀሳቀስ ተከር ከምዘላ ይፍለጥ ዛጊት ኃይል ባህሪ ኣብ ምህናጽ ኣብ ተከይሩ ዘላ መስርሕ ናይ ሩሲያ ፈረንሳን ደገፍ ከምዘለዋያ አዲስ አበባ እትአምት ሰራዊት ኢትዮጵያ ቅርምት ማሊ ኣብ ዘጾት ምሳሳል መግለጺ ኃይል ባህሪ ኢጣሊያ ኣብ ስልጠና ትምርትን ምልዋጥን ልምድን ምስ ኃይል ባህሪ ኢትዮጵያ በሐባርን መስራሕ ዘኽእል ክልታው ልዝብ ከምዘካይዱ ሓቢሩ ነይሩም لو حيل بحري إيطاليا مس أزاز حيل بحري إثيوبيا مكتل إدميرال كندو جزو كمزت ترخبون اتحبريته يملكتم أبزون بوغن إيطاليا يكون حيلي بحري تهاجر بزعبات الزرب زوت حبريته يلن أبز حلف غلا مسمت كداوي منيستر إيطاليا جورجو ميلوني أبغونتي أبدو بأفريقيا استخيروا على مرحلة هاجرات كوجل إسرا مس كداوي منيستر إثيوبيا بمرخاب أب كل التأوي قدات كمزت تزراربو أبي حمد حابيرونيريوم ኤርትራ በወገና ፕሬዝዳንት ዶናልድ ትራምፕ ናብ ስልጣን ድሕሪ ምምላሱ ምስ ዋሽንግተን ዘለዋ ዝምድና ንምሕያሽ ተበጉሶታት ከስወሰደ ተራያ ነራያ እንተኾነ ዛጊት አቤ ከም ዝበጽሕ ግን ንጹር ኣይኮነን ቀዳማይ ሚኒስትር አብይ ዝርከቦም ላዕለዎት ሰብ ስልጣን መንግስትን ማዕከናት ዜናት ሃገርን ብዛዕባ ኣፍ ደገ ቀይ ባህሪ ክህቦ ዝጽንሑ መግለጺታት ንኤርትራ ክቆጥዕ ጸንሕዮም ብፍላይ ኣብ ዝቐረበ እዋን በወገን አዲስ አበባ ክወጽ ዝጽንሕ መግለጺታት ነቲ ኣብ 1993 ዝተኣወጀ ልኡላውነት ኤርትራ ኣብ ዝምልከት ሕቶ ዝእትኾይኑሎም ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኤርትራ በሰንበት ኣብ ዘጾ ሰፊሕ መግለጺ ነዚ በወገን ኢትዮጵያ ዝስማዕ ዘሎ ጽዑቕ መግለጺታት ብጥቕሉሉ ምላሽ ብምሃብ ከም ኢትዮጵያ ዝኣመሰላ በመሬት ዝተኸበ ሃገራት ኣብ ጉራብቲ ሃገራት ዝርከባ ወደባት ተጠቃምነት ክህልውን ዝፈቅድ ኣህጉራዊ ሕጊ ብምኽባር እዚ ግን ብዘተን ስምዕን ክልቴን ሃገራት ጥራይ ተፈጻምነት ከም ዝህልው ምዃኑ ኣስሚሩሉ እዩ እዚ ኮይኑ ግን እዚ መሰላት እዚ ኣብ ልዕሊ ገማገም ባሕሪ ካልእ ሃገር ልኡላውነት ወይ ቀዋሚ ናይ ምቁጽጻር ስልጣን ዘውህብ ከም ዘይኮነ ድማ ኣነጺሩ መትከላት ግዛታዊ ሓድነት ኣብ ዝርብ ዝኣቱ ኣይኮን ዝበለት መግለጺ ነዚ መትከላት እዚ ንምትርጓምን ንምጥምዛዝን ዝግበር ዝኾነ ይኹን ፈተነ ብቐጥታ ልኡላውነታ ምትንካፍ ምዃኑ ኣስፊሩሉ እዩ ንእማመ ሰላም ሱዳን ዝደፍአሉ ዘሎ ልኡኽ ትራምፕ ናይ ዝኾነ ፀግዒ ከም ዘይሓዙ ገሊጹ ላዕለዋይ ልኡኽ ፕሬዝዳንት ዶናልድ ትራምፕ ኣብ ጉዳያት አፍሪካ ማሳድ ብሉስ አሜሪካ ኩናት ሓድሕድ ሱዳን ደው ንምባል ንዘቕረበቶ ዳሕረዋይ እማመ ወገናዊ ንዝብል ነቐፌታ ነጽይዎም አሜሪካ ሳዑዲ ዓረብ ግብፅን ሕብራት ኢማራት ዓረብን ኣብ መንጎቶም ልዕሊ 2 ዓመት ኣብ ሩሱን ኩናት ተጸሚዶም ዘሎ ሰራዊት ሱዳንን ዕጡቃት ዳዕሚ ሰርዕን ከሸምግላ ይፍታ ምህላውን ይፍለጥ
تمال سنبت حلف سراويت السودان عبد الفتاح البرهان تي دحروي إمامة تغسي دوم بال قبول كام زي كونه حبرات إمارات عرب هفتشي مقلنا كساب زهالو تأت إمامة حدا وغن زي الشارو كام زخون قليزم حبرات إمارات عرب ندعم سريع تحقز كام زلا بمخاد ماساجة بلوس بسولوسا بزهو مقلتي هفتشي مقلنا خمتي جنرال عبد الفتاح البرهان زي تزاربو زخون عينة وغناونت كام زي اللو قليزم ماساد بلوس مسام مخار بريزيدنت إمارات عرب أنوار غارغاش كوينو أبز كيلو غايستو مقلتي أب بايتا زيلو بأنا قريبو زي فلت نجر موكسيت كمالو سلزيه بزعبا أنتي زارب كامزلو حانتي فلت يبلنان مبالو AFP قليتم جنرال عبد الفتاح البرهان بسمتها بزهابو ناي فيديو مادره اتدحروي اما موتن سلام اتزخف مخانو بمغلاص نتي مخنيات خيغلص انكلو خا سراويت السودان اشيشي زبلن عطوات دعم سريع كم زلو خقصلو زفقرن يلوم بتوسخل على وايلوخ بريزيدنت دونالد ترامب اب غدات افريقيا ماساد بلوس كرمه خونت خمطلنا فتينو بمبالون كسيسوم እቲ ጀነራል ንሕና ተጣበቕቲ ኩናት ኣይኮናን ሰላሙን ኣይነጽግን እንተኾነ ዝኾነ ሰብ ከፈራርሓና ወይ ቅድመ ኩነት ክገብረልና ግን ኣይክእል ኢሉም እቲ ጀነራል ኣስዒቡ ማሳድ ብሉስ ነቲ ኩሎም ሱዳናውያን ዝደልይዎ ሰላም እንቅፋት ከይከውን ንሰግኢና ብምባሉን ስጋቱ ገሊጹም አሜሪካ ትርከብን ኳድ ምስ ሱዑድ ዓረብ ግብፅን ሕብራት ኢማራት ዓረብን በሓባር ብምዃን ኣብ መስከረም ንክልቲኦም ወገናትን ሰለስተ ኣዋርሕ ዝጸንሕ ሰብኣዊ ዕርቂ ክገብር ሓሳብ ኣቕሪበንን نتسم مسيبو قوامي تقصير دوم بالن ناب سيفلاوي من محدار مسجارن كبر على وزب الأمامه مغربون يفلت تركن دوب كوريان أب نيكولساوي ساعات متحوارن كحيله تسمامين تركن دوب كوريان أب نيكولساوي ساعات زلون متحوارن محيال زعلم سم كامز ختمات حبيرهم اتسم بريزيدنت دو كوريا لي جاي ميونغ اب انكارا تركيا بزغبرو عدتيو تبصيحوم بريزيدنت ترك ريسيب طيب اردوغان دو كوريا نمزنون اب زحبو حبراو غاجطو مغلصي اب تركي تكالم منچو نيكولساو صعات نمهنات مس دو كوريا زكايد زلو زرب يقصل كم زلو حبيروم بزيكا زخلتيوم مرحتي اب زكايدو ركب اب اندستري مكل خلق كله بزعبا زخل متحبار املكيتومون كما تزرارو بريزيدنت اردوغان ارديوم بريزيدنت لي بوغنو كلتين هاجرات بتحدش سم عبيلن استراتيجيكاوي محزنتن داغيمن كم زرغاغص بمغلاص ازي زمدناتات زياده كحيلن هنا بمصاي ولدوتات كسغاغرن زلو امنت غليصوم اب مسقلاوي منገድ ኤሮፓን ኤስያን ትርከብ ቱርኪ ናብ ዕዳጋ ኤሮፓ ከእትዋ ነዝደልያ ኩባንያታት ኮሪያ ድልዱል መሰረት ኮይናላ ዝበለሊ ደቡብ ኮሪያ ምስ ቱርኪ ኣብ ከም ተሐዳሲ ጻዓት ሰብ ስርሖ ብልሕን ምዕቡል ሳይንስን ቴክኖሎጂን ዛመሰሉ ዓውድታት ዘሎ ምትሕጋዝ ከተዓምቆ وسينا خمزلا أرديو أمريكا العلواي والتدروي أما خارجنا بكاريبيان أمريحو أمريكا نتاب وشتي عصر تتات عمتاتنا بزوبا كاريبيان كاب زقبرو توز عبي موفار أبالات حيل بحري أبت غتصلو اللزل الأوان العلواي والتدروي أما خارنايت هاجر دان كوين زحلفة سوني ناب بارتوريكو كام زمرحة حبيروم وتدرو بيت صفت بينتاغون اب زوبا كاريبيان زكايدو زلو تدرو نطفتات كاب زسفح ندحر كين نابتي زوبان خلاي غزيو امرحو زلوم اب تقدماي مغشا صحف كفلم كل خلا امريكا بيت في هيكست توم مستوافرو ابالات حيل بحري نا امريكانم كل خلا بقرمه جنبار كم زلو غليصو منبارو يرسعن بزي كازي ترامب زحلف سونين اما خرطو ابزهو مغلصي مننتو ابزي تفلت علت بقطتا مس بريزيدنت فنزويلا نيكولاس مادورو خزرارب مدب كم زلو غليصوم አሳት 15 ሺህ አባላት ኃይል ባህሪ አሜሪካ ኣብ ካሪቢያን ከም ዘሉ ዝገለጸ ጽብጻባት ካብዚኣቶም አሳት 5 ሺህ አባላት ኣብ ፖርቶ ሪኮ አስኪሮም ከም ዘሉ የመልከቱም በተወሳኺ አሜሪካ ምስ ትሪንዳንድ ኤንድ ቶባጎን እተካይዶ ሓበራዊ ወታደራዊ ልምምዳት ኣሕይላቱ ኣብ ዘለትሉ እዋን ኣብ ውሽጢ ሓደ ወርሒ ካላይ ዙርያ ልምምድ ጀሚራላ እቲ ወታደራዊ ልምምዳት ዘይሕጋዊ ምስጋር ጸፋርስ ንምግታ ዝዓለመ ምዃኑ ያ እትገልጽ رئيس أخ كاتسلا بمدلاو زنبر السب بهيوتا صنيحة تباهيلو مويتا تباهيلا رئيس آنم كتسال كريميشن إنا تدالوان كلو أبو وشتي ساندو كوينه بمخوخوح بهيوت كام زلا تفليتم أتي أب تايلاند زقات أمفتسامة تاهيوتا حليفوز تبالت سب رئيس أب ساندو آتيو نابتي زكاتسلو بيت مقدس إمنت بودهيزم توسيدوم نتريسات زكاتسلو سرحتينياتات مدلاواتهم أب زكايرو لولو زنبرو اوان جن هاندبت تحت دمتسيه من كوكوح كاب وشتي تساندو سامعهم يبل أقل قلوزينا أسوشيد بريس زوصوت زبتسابم
እቲ ኩነታት ዘደንጽዎ ዋና ካይድ ናይቲ ቤተ መቕደስ ፓይራት ሱዱቱብ ሰራሕተኛታቱ ነቲ ሳንዱቅ ክኸፍትዎ ኣዚዙ ወይ ሳንዱቅ ሬሳ ምስ ተኸፍተ ታጓል 65 ዓመት ብድኹም ሓይላ ንጉኒ ናይቲ ሳንዱቅ ክትኩሕኩሕ ዓይናን ምኽፋት ክትቃለስን ጸኒሓቶም ነነዊሕ እዋን ክትኩሕኩሕ ኸይጸንሐት ኣይተርፍንያ ይብል ፓይሮት ሓዋሰ መዝየት ከባቢ ሓፍቱ ከም ዝሞተት ከም ዘርደውዩ ዝዛረብ እንተኾነት ዋና ካይድ ከም ዝበሎ ምስክር ወረቐት ሞት ኣይነበሮን ሰነድ ምስክር ሞት ካቤን ብኸመን ከም ዝርከብን ሓብርዎን ከለዉ ድማዩ ሃንደበት ካብ ውሽጢ ሳንዱቅ ሬሳ ትሑት ድምፂ ተሰሚዖም ብድሕሪ ተፈጻመ ሓደ ሓኪም ኣብ ዝሃቦ ሓበሬታ እታ ሰብ በቲ ብሰንኪ ክትር ዋሕዲ መጠን ሽኮር ደም ዘስዕብ ሃይፖግላሲሚያ ዝተባሃለ ኩነታት ጥዕና ተሳቐ ምንባራ ኣረጋጊጹ ክብላ ማዕከን ዜናት ሃገር ሓቢረን እቲ ሓኪም ምቁራጽ ስርዓተ ምስትንፋስ ወይ ወቕዕ ልቢ ከም ዝነበራዩ ገሊጹም ታጓል 65 ዓመት ዝሓለፈ 2 ዓመት ኣብ ዓራት ተደኒሳ ከም ዝነበረትን ጥዕና እናንቆልቆለ ክኸይድ ድሕሪ ምጽናሕ ኣብ ዝሓለፈ ዓርቢ ምስትንፋስ ከም ዘቋረጸት ምናስ ሓዋ ሓቢሩ ይብል እቲ ዋና ካይዲ ናይቲ ቤት መቕደስ ዝኸበርኩም ተኻተልቲ ንሎሚ ዝብልናዮ መሰናዱና ኣብ ዝወዲና ኣለና ምሳና ብምጽናሕኩም ብልቢ ነመስግን በብዘለኹም ሰላም ተመነና